السلام عليكم. مرحبا بكم في شين متاعكم زيد تكنو سكول. اليوم ان شاء الله نشوفوا مع بعضنا رésumé sur la torsion simple. Donc qu'est-ce qu'on va voir dans cette résumé? Expression de l'angle unitaire de torsion θ. باش نشوفوا expression de la contrainte tangentielle maximale en fonction de R de max. باش نشوفوا l'expression du moment de torsion, on l'appelle CT ou LMT. وبعد نعاودو نشوفوا l'expression de Tomax en fonction de R. واخر حاجة نشوفوا ce qu'on appelle conditions de résistance et conditions de déformation. نمشيو توا نشوفوا l'expression de la de l'angle unitaire de torsion. نفهموا كيفاش جات l'expression هذه. باهي دونك اول حاجه باش نحاولوا نفهموها يلزمك اول حاجه تحطها في مخك انه البوتر سيلندريك هذايا اش معناتها اللي سومي على تورسيون سامبل. معناتها on lui a appliqué un couple de la côté gauche et un couple de la côté droite, un couple de torsion de cette côté et un couple de torsion de cette côté. باش نفهموا l'angle unitaire de torsion اول حاجه لازمنا نفهموها هي لونغل دو تورسيون. باهي ركزوا معايا لهنا. دونك اول حاجه باش نعملها جو في تراسي ولا جو في ديزيني ce qu'on appelle le plan médian. Donc le plan médian c'est un plan qui coupe la section en deux. Ok. Bien. وقت اللي lorsqu'on applique le moment هذي اللي باش يدور الكوب باش يدور البوتر نتاعنا، البلون هذا باش يصيرلو باش يولي كيما هكا باش يولي البلون كله باش يمين عبارة خذيت انت مسطرة كانت فيرتيكال كي دورتها دونك باش يصير باش تتقلب. دونك اش صار لهنا il y a création de ce qu'on appelle l'angle de torsion alpha. كيف لهنا. donc باش ناخدو 2 ولا 3 بوان باش نفهمو بعد qu'est-ce que va nous donner. باهي donc هلاك في الكوتي دروات بكل عندي l'angle alpha. هذه on va appeler alpha. Au niveau de x1 distance avec manque alpha au niveau de L alors sur toute la longueur de la poutre. Donc l'année عندي alpha prime l'année عندي alpha second. B donc قلنا l'alpha هي l'angle unitaire de l'angle de torsion. Alpha angle de torsion en radian. شو مشكلتها هذه الالفا؟ elle est variable. problème تاع الفا il est variable le long de la poutre. donc قلنا الفا variable le long de la poutre. وإحنا يلزمنا paramètre fixe. on cherche un paramètre fixe. donc جينا عملنا قسمنا الفا بريم على الاكس بريم، بعد قسمنا الالفا سكون على الاكس سكون، بعد قسمنا الالفا على الاي لقيتها اون كونستانت. جينا الكونستانت هذيك سميناها تيتا، وهذه اول قاعده. دونك في الكور شنو نقول تيتا égale alpha sur L. هذه alpha en radian و L c'est une distance en mécanique millimètre. في الاخر عندك تيتا en radian par millimètre.
دونك هذه أول قاعدة في الكور كون دوا retenir. دونك باش نحطوها بالبلو سيل. دونك هذه أول قاعدة باش نستعملوها في الكور نتاعنا. نمشيو توا نشوفو ثاني قاعدة في الكور باش نستحقوها هي l'expression de la contrainte tangentielle maximale. دونك تو ماكس égal G fois θ fois R. دونك هذه هي القاعدة نتاعنا. دونك مناش متكونة القاعدة هذيا، متكونة من 3 بارامتر راح تشوفوها. دونك مادام هي كونترانت دونك لونيتي نتاعها من غير ما تخمم فيها هي نيوتن بار مليمتر كاري. toujours une contrainte en newton par millimètre carré. Donc هذه مازلنا كي شفناها سي l'angle unitaire de torsion en radian par millimètre. ولهنا عندي سكون ابيل لو rayon. اوكي le rayon تاع البوتر نتاعك، le rayon de la poutre, rayon donc en millimètres. شوفوا بعد كيفاش يخرج. لأن عندي بارامتر دونك ديما هذا دوني قلقش روحك عليه. دونك on appelle module d'élasticité transversale en newton par millimètre carré, ce qu'on appelle هنا module d'élasticité transversale ديما دوني هذايا. باهي هنا يلزمنا نفهمو حاجة. شنو حاجة لازمنا نفهموها؟ دونك يقولنا الكونترانت تونجونسيال ماكسيمال او نيفو دو لا بوتر، معناتها هنا كي يبدا عندك انت السكسيون تاعك هذي شنو نلقاو لهنا؟ شنو نلقاو؟ لا كونترانت الي ماكسيمال او. دونك لهنا عندك هذايا شنو نلقاو او نيفو دو ريون. دونك نجيو لهنا هذا باش نعملوه قلنا لهنا هكا au niveau de rayon. معناتها هذا الريون تاعك نجي من هنا لهنا هكا au niveau du rayon. هذوما ce sont les deux rayons نتاعنا، هذا rayon وهذا rayon. Ok, donc je vais trouver que cette contrainte elle est maximale au niveau du rayon. donc نجي لهنا نعمل هكا وهكا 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 وهكا. اوكي دونك لهنا نعملو فلاش. هذه ديما سيت كيستيون ديما تجينا يقولك représenter la lieu de la contrainte tangentielle maximale. دونك هذه تو ماكس اللي نحكيو عليها، هذه تو en fonction du rayon. نتعداو توا باش نشوفو ثالث أهم قاعدة في الكور. دونك l'expression de la du moment ولا du couple de torsion. دونك كان قلنا moment de torsion on va représenter par mt، كان قلنا couple de torsion كيف كيف. دونك لهنا ما تبعدش برشا على القاعدة اللي تعدات جي فوا تيتا فوا اي زيرو. دونك عندك بارامتر جديد اللي هو الاي زيرو. دونك هذه القاعدة اللي باش نخدمو بها. دونك براتيكمون كل شيء لهنا نعرفوه. دونك نردو بالنا لهنا. دونك هاني باش نحطها اون فيولي. باهي نمشيو لي زونيتي. دونك هذه en نيوتن مليمتر. هذه شفناها نيوتن بار مليمتر او كاري. هذه كيف كيف راديان بار مليمتر. وهذا سي لو مومون كوادراتيك. دونك سكون ابيل لو مومون كوادراتيك بولير.
en millimètres puissance 4. Donc moment quadratique polaire. نجيو لهنا اذا كان عندك بوتر سيلندريك بلان، دونك شنو اللي حاجتك بيه؟ دونك ار اللي في الاكسبرسيون اللي قبل هذه دي سور 2 والاي 0 بي فوا دي بيسونس 4 سور 32. كاين بوتر سيلندريك كروز ار هي غران دي سور 2 كيما في الفليكسيون بالضبط، و اي 0 بي فوا غران دي puissance 4 mon petit d puissance 4 sur 32. باهي نجيو دونك شقاد لهنا دونك نكملو جيش نصلحو هذيا ونمشيو براتيكمون في الكور grand D puissance 4. نمشيو تو l'expression de la contrainte tangentielle maximale, l'expression numéro 4 واللي هي أهم expression. باهي l'expression هذه شنو تقول؟ باش نعطيها لكم l'expression طول بعد نوريكم كيفاش خرجت. تقول لك تو ماكس égale couple de torsion au moment de torsion sur I0 sur R. دونك هذه من أهم القواعد اللي باش نخدمو بهم باهي. كيفاش خرجت القاعدة هذه؟ دونك هذه القاعدة خرجت من زوز قواعد، من الثاني والثالث. دونك نرجعو للقاعدة الثانية. القاعدة الثانية شنو تقول؟ القاعدة الثانية تقول تو ماكس إيكال جي فوا تيتا فوا ار. دونك نلاحظو لهنا القاعدة الثالثة شنو تقول؟ couple de torsion égale G fois θ fois I0. دونك شنو الكومان ما بيناتهم هذوما زوز؟ G fois θ و G fois θ. دونك جو في extraire G fois θ من l'expression الثالثة. G fois θ donc شنو égale le couple de torsion sur I0. Je vais le mettre في l'équation de دونك شنو نلقى وقتها عندي؟ دونك نجي لهنا تو ماكس égale couple de torsion sur I0 fois R. Donc égale في الآخر couple de torsion sur I0 plutôt sur R. Donc هذه من أهم القواعد باش نخدمو بهم في الكور متاعنا. نمشيو توا نشوفو خامس قاعدة اللي هي الكونديسيون دو ريزيستانس. دونك الكونديسيون دو ريزيستانس عندها بليزيور فونكسيون، ومن أهم لي فونكسيون تاعها هو ديتيرميناسيون دو ديامتر مينيمال diamètre minimal d min 1 par exemple. باهي كيفاش؟ دونك شوف شنو تقول، شنو تقول الاكسبرسيون هذه؟ تقول لك تو ماكس دونك inférieur ou égal à RPG où RPG égale REG sur S où REG est 0,5 RE sur S. Donc هذه بكلها هي les conditions de résistance. Donc on va de la souligner, on va mettre dans un rectangle. Donc la condition هذه on doit la retenir باش نخدمو بها باش نطلعو diamètre minimum. باهي قبل نكملو لهنا دونك من غير ما نسألكم لهنا باش نحطو كيلكو معناتها définition. Donc RPG résistance pratique au glissement. RPG résistance
pratique glissement en newton par millimètre au carré. عندك REG هو limite apparente d'élasticité au glissement. Limite apparente d'élasticité au glissement en newton par millimètre au carré. Donc le RE, résistance à la limite élastique, résistance à la limite élastique en newton par millimètre au carré. وآخر حاجة الإس باش نقول هنا coefficient de sécurité. هذا مع العلم تردوا بيكم راهو sans unité. باهي لهنا باش تسألوني سؤال تقولي مسيو كيفاش دونك كيفاش طلعوا بيه الديامتر مينيمال. دونك لهنا كيما الخدمة كيما في الفليكسيون بالضبط. باش نقولو لو ماكس inférieur égal à RPG. علاش قلت لكم راهو القاعدة اللي قبل هذه دونك ديما باش نستعملوها. دونك qu'est-ce qu'on va introduire l'équation l'expression couple de torsion sur I0 sur R. Ben, donc couple de torsion sur I0 sur R inférieur ou égal RPG. Donc, madame poutre, disons, c'est une poutre cylindrique pleine. Donc, je les couple de torsion sur P fois D puissance 4 sur 32 sur D sur 2 inférieur ou égal à RPG. Donc, là, en simplification, هذه نقسمها sur 2 وهذه sur 2 تولي لهنا 16. هذه نقسمها على دي وهذه نقسمها على دي تولي لهنا بويسونس 3. دونك نجيو لهنا نكملو. دونك تعطيني لهنا تعطيني 16 باش تطلع الفوق ولا نبداو نخدموها واحدة واحدة. couple de torsion sur P fois D puissance 3 sur 16. هذه 16 اللي باش تطلع الفوق. دونك شوية مات R P G في الآخر تطلع لي 16 fois couple de torsion sur P fois D puissance 3 inférieur ou égal à RPG. دونك هذه باش تطلع الفوق احنا نلوجو عليها وهذه باش تهبط لوطا ونرجعو نكملو الديمارش بتاعنا لهنا. باش تعطيني لهنا دي puissance 3 supérieur ou égal à 16 couple de torsion sur P fois RPG et enfin D supérieur ou égal à racine troisième 16 couple de torsion sur P fois RPG. ترد بالكم الحاجة بركة وقت اللي تجي نعمل ابليكاسيون نوميريك نكتبلو دي مين ايجال نعاودلو هنا راسين تروازيام 16 CT sur P fois RPG نعملو ايجال نكمل الكالكول متاعي. نمشيو توا لاخر اكسبرسيون دو لا كونترانت دو ديفورماسيون. دونك الهدف من الاكسبرسيون هذيا باش نخرجو. دونك البوت من الاكواسيون هذي قلنا on va déterminer diamètre minimal de diamètre minimal des mines. Donc شنو تقول l'équation؟ تقول θ inférieur ou égal θ limite و L θ maxi. احنا l'énoncé
شوف شنو باش نلقاو فيه. باهي نجيو لهنا. دونك ليكواسيون هذي ديما باش نستعملو معاها ليكواسيون دو. كيفاش؟ دونك احنا اون فا شيرشي الديامتر. اوكي دونك نجيو ليكواسيون دو شنو تقول؟ تقول كوبل دو تورسيون ايكال جي فوا تيتا فوا اي زيرو. دونك انت حاجتك بتيتا باش تخرج ديما من ليكواسيون هذي. couple de torsion sur G fois I0. Ben, on va faire le démarche mobile. Donc, on va supposer une poutre cylindrique pleine. Hypothèse. Avec la hausse de diamètre minimal de nos poutres. Cylindrique plein. Donc donc θ est couple de torsion sur pi plutôt sur J fois 0 inférieur ou égal θ limite. نعوضو تو le couple de torsion sur J fois pi fois 10 puissance 4 sur 32 هذي باش تطلع الفوق inférieur ou égal θ limite. ب طلعتش 32 الفوق تولي عندك 32 الفوق fois couple de torsion sur J fois pi fois 10 puissance 4 دي اللي نلوجو عليه. دونك باش نعملو تو لهنا. دونك دي تطلع الفوق و تيتا تحت لوط. اوكي ونجيو نكملو الخدمة متاعنا. شوش تعطينا لهنا؟ تعطينا دي puissance 4 supérieur ou égal 32 couple de torsion sur J fois pi fois θ limite. On prend des supérieur ou égal racine quatrième 32 couple de torsion sur J fois pi fois θ limite. ما ننساوش كالعادة كل ما نجي نعمل ابليكاسيون نوميريك نحطلو دي مين ايجال نحطلو رacine quatrième 32 couple de torsion sur J fois pi fois θ limite. ونعوض لهنا في بقية ليكواسيون لي فالور اللي عندي. دونك هذا هو الكورب كله. ان شاء الله يكون عجبكم. ما تنساوش باش تعملوا جيم بارتاجيوه و بون وان شاء الله ربي يوفق الجميع. et bonne continuation للسكول.